هناك ينطي superficial و deep، هاي بعدين تاخذوها، عرفتوا؟ اذا اكثر واحد lateral يم ال cubital fossa اللي هو ال radial، يجي منه اكثر. ال radial جاي منين؟ يجي جوا ال triceps، جوا ال triceps من هنا. شوفي، اللي دخل ورا ال triceps منو؟ هو من هنا. اي واحد دخل ورا ال triceps هو هذا اللي هو ال radial، دخل ويطلع من هنا بالضبط بهالاتجاه هذا من هنا وينزل، هذا ال radial. ال radial مو قال نمسح حد هنا؟ شلون؟ حد هنا ال radial. اي، مو هذا بعدين يصير هو deep، deep و superficial radial. subdivide يعني. اي يصيرون. عرفتوا هسه شلون؟ شلون تعرفون هذا من ال medial؟ بعدين تقدرون انتم وراها راسا تصعدون، يعني مثلا هسه اذا صعدتوا هيجي ورا مثلا، هاي من هو يجي؟ medial. من جاي ال medial؟ جاي مثلا من medial root و lateral root. هاي بعدين تعرفوها، بس هو هنا شوية متشعبة اكثر، ما تقدرون توصلوا لها بالضبط، بس على الاكثر انه عندكم مهمات اللي هي ال trunk ات، عرفتوا؟ مثلا هاي عندكم مهمة تتحرك، مشكلة هاي. على العموم اذا هسه هنا شايليها همينه، هذا منو هذا؟ هذا همينه ال medial cutaneous nerve، medial cutaneous nerve of the arm، ودي يكمل على ال forearm، عرفتوا؟ اهم شيء تعرفون انه هذا musculocutaneous nerve median. ها عندكم هذا عرفتوه يا هو؟ هذا بعو؟ هذا ال long thoracic اللي هو ينزل على ال long thoracic اللي هو ينزل على ال serratus anterior البادية من هنا تبدي، هاي مال هاي ال serratus anterior من هنا تبدي، بين هناك اكثر هذيك، عرفتوا؟ هل عندنا سؤال؟ هنا أنا عندك هاي M shape بعد ويا هذا، هذا منو هذا؟ هذا ال ulnar، the most medial one اللي هي medial cutaneous forearm، هذا ال ulnar. بعدين الوسطي هذا اللي هو ال median، تجي هنا وياه طالع منه medial cutaneous nerve، musculocutaneous nerve، musculocutaneous. لا، هو ال musculocutaneous. هذا هاي median، وهذا عندكم هنا ال long thoracic يبين واضح، عرفتوا؟ ما عندكم بعد شيء، هاي اهم الاشياء. left subclavius اللي يجي من ال root ويجي يدخل قبل على ال subclavius، عرفتوا؟ subclavius بين muscle قصدي اللي هي هنا. اي. اي هذا هو. ال insertion. اي. عندنا.